وش اتک مڑاداریں چاروکاں، شما چارگا بلیدہ زامران نیوز و نوکتریں حالانی گونا من رحمت غلام۔ مروچی مئے سرحال بارڈر ءِ بابت ءَ ایں، بارڈر ءِ ہما ٹوکنانی بابت ءَ ایں، بارڈر ءِ ہما سیمسرانی بابت ءَ ایں۔ مرچی ما وتی دیوان ءِ توکا یک واجہ دعوت داتا، آ بلیدہ زامران ءِ سیاسی و سماجی شخصیتے، آ واجہ میر محمد ابراہیم بلوچ انت۔ واجہ میر ابراہیم، ترا وتی دیوان ءِ توکا وش اتک گوشیں۔ منتوار واجہ شمئے کہ شما منا وتی چینل بلیدہ زامران نیوز چینل توکا شرپ بخشاتگ و مارا موکل داتا۔ منتوار۔ واجہ مئے اولی جست گوں تو اش انت کہ بلیدہ زامران ءِ ہاک کجام حد و حدود ءَ کہ پاکستان و ایران ءِ سیمسر یک جاگہ باں؟ واجہ مئے بلیدہ زامران ءِ دمگ سیاگیسی علاقہ کہ ہستیں، اودا دربلی یونین کونسل ءَ چہ مئے بارڈر ایریا سیمسر شروع بیت تاکہ اودا بغان تنکا روت۔ اے علاقہ تقریباً 120 یا 110 کلومیٹر ایں اور اے بلاہیں دراجیں دمگے۔ و اے دمگ تربت ءَ حلقہ پی بی 45 گوشگ بیت، ہمائی یک بہرے و یک حصہ اے۔ اور اے بارڈر مکمل سیل ایں و بند ایں۔ و اے بارڈر ءِ مردم کہ ما نندوک ایں، آ سک باز اڑ و جنجالانی آماچ انت۔ آئی سبب اش انت کہ مئے بارڈر ءِ سیمسر ءِ نندوکیں مردمانی، مئے کہولانی نیم ایران ءَ انت و نیم پاکستان ءَ۔ ہمے واسطہ مئے زندگی ءِ گوازینگ و مئے زند ءِ گوازینگ اودا باز ہنوں گران گوزگا انت مئے مردمانی واسطہ و مئے لس مہلوک واسطہ۔ تو اے بابت ءَ وقتاً فوقتاً شما دیتا کہ ما گپ جتا و مئے معتبرین ءَ ہم گپ جتا اور ما وتی صوبائی نمائندہ را ہم چی چیزا بار بار آگاہی داتا، بلے ہچ قسمیں پیش رفت چہ آئی طرفا مثبتیں اور مضبوطیں ادارہ یا گوں آئی گپ نہ جتا۔ آ گپ صرف ہان ہون سرا بوتگاں اور جہلادی سطح یک دوباراں کوشش کتگی، بلے برزادی سطح چہ گورنمنٹ آف بلوچستان ءَ یا گورنمنٹ آف پاکستان ءَ آئی ہچ قسمیں چوشیں ما گام گیجے نہ دیتگ کہ چہ آئی ما عوام مطمئن بہ بیں۔ واجہ، ہمے گاڑی کہ بارڈر ءِ کاروبار ءِ واستہ رجسٹر کنگ بوتگاں، ایشانی بابت ءَ شمئے ہیال ءُ لیکہ چی انت؟ رجسٹریشن ءِ گاڑیانی اے لکگ ءِ کہ لکنت ءُ اودا رجسٹریشن اش کنن گاڑیاں، ایشانی متعلقہ اش انت کہ اے گاڑی یعنی رجسٹریشن ءِ ترتیب شر نہ انت۔ آئی پیما کہ یکیں گاڑی کہ ہستاں، پنچ پنچ مردم نامایاں، چار چار مردم نامایاں، لوگی ءِ توکا یک گاڑی مثلاً ہست، آ یکیں گاڑی چار مردم نامایاں یا پنچ مردم نامایاں۔ تو وہدے کہ اے یکیں گاڑی پنچ مردم نامایاں، اگر شی نام لاٹری بہ بیت، ایشی پنچیں نام ہر وہدا گوناں یا ششیں نام، تو دگہ یک مردمے کہ یک گاڑی آ یک مردمے نامایاں۔ آئی نام ہر وہدا پشت کپگا انت، چمشانی وجہ کہ شی پنچ مردم نامایاں۔ تو اے رجسٹریشن ترتیب کہ استی، اے شفافیں وڑیا بہ بی، اے پاک پلگاریں چے بہ بی، ہنچو بہ بی، کم از کم کہ ایشی توکا ہمے پنچ مردم نام ءَ یک گاڑی اور اے ڈولا کہ مثلاً گاڑی لوگا ایریں، انچیں گاڑی ہست، مئے اشکنگا، مئے معلوماتا مارا مردماں گوشتگ کہ آیانی ٹیر کشتگاں لوگا سنگانی سرا ایراں، بلے ہما سنگانی سرا گاڑی پنچ مردم نامائیں۔ اور اودا کہ وقت نام کایاں، آئی پنچ نام گوں، آ گاڑی سنگانی سرا ایریں، اور دگہ یک گاڑی کہ مردمے وام کتا یا آئی لوگ چلائینگ سبب ذریعہ معاش ہمے گاڑی ایں، وام کتا، وتی لوگا ہم چلائینگ واسطہ زرتگے، وتی زمین بہائی کتا یا چیزے ہنچیں وام کتگے چیزے، تو آ مردم ہر وہدا پشتا کپتا اور اے مردم کہ گاڑی ٹیر کشتگ انت، سنگانی سرا ایریں لوگ توکا، اے مردم گاڑی نمبر بار بار آئیگا ایں۔ تو اے چیزانی، اے رجسٹریشن اے طریقہ یا کہ ہستیں، چش بیت کہ آ مردم حق تلفی بوگا ایں۔ بازیں ہمے چیزانی سبب مارا گوشتگ اش۔ تو لہذا ما گوشیں کہ ہما ادارہ کہ اے رجسٹریشن کنگا آیاں یا اے رجسٹریشن کاغذ چیز کانی کرا ایراں برگ و جمع کنگ باں، آشرا گوں ہنچیں جدیدیں سسٹمے ءَ شر بکناں کہ یکیں گاڑی ءَ کئی پریم نمبر ءَ، نمبر پلیٹیں یا اے چیزاں، اے باید انت چی کنگ مہ باں۔ کم از کم دو جاگہ، سے جاگہ، چار جاگہ، پنچ جاگہ، پنچ نام سرا اے رجسٹریشن مہ بی بہتریں۔ تو آ دومی گاڑی حق تلفی نہ بیت۔ واجہ، زامران ءِ مردمان تجویز دیگ بوتگ کہ جیرک پنجگور ءِ بارڈر یا کہ ہبدوئی ءَ شما کار بکن ئے، ایشی ءِ بابت ءَ شمئے ہیال ءُ کہ چی انت؟ اے تجویز کہ زامران ءِ مردم پنجگور جیرک بارڈر ءَ یا کہ کئی بارڈر ءَ، ہبدوئی بارڈر ءَ برواں، اودا کار بکناں۔ اے بابت ءَ ما چیزے لیکہ کہ ہستاں، ما شمئے دیما درشانش کناں۔ مئے علاقہ کہ ہستاں، آ بارڈر ءِ سیمسر ءَ، انچو کہ من ترا گوشت، دربلی یونین کونسل، سیاگیسی یونین کونسل و بادئی یونین کونسل ءِ چیزے ایریا کایاں۔ تو مئے اور ناگ یونین کونسل ہم ہمودا نزدیک ایں۔ ما سیمسر ءَ ہرچی کہ زامران ءِ ہما ہند و دمگ ءَ، ہمے پیما بلیدہ ہم گوں ما ہمگرنچیں و ما ہوریں گوں۔ تو اشی ہنو اگر ما یک چیزے بچاریں کہ بارڈر کہ ہستیں، بارڈر درہیں ضلعیاں پچیں اور درہیں ایریایاں، درہیں حلقیاں۔ اے صرف ہمے حلقہ پی بی 45 ایں کہ اشی توکا بارڈر پچ نہیں، مکمل سیل ایں۔ اور مارا گوشگ بی بلیدہ زامران مردمانا یا مئے حلقہ مردمانا کہ شما دگہ جاگہے برے کار بکنے۔ تو یقیناً اے چیز ما مارتگ، اے چیز مئے نمائندہ بمارتی۔ اے حق نمائندہ ئیگا صوبی اسمبلی ءِ کہ مئے نمائندہ ہستیں واجہ ظہور احمد بلیدی، باید انت ظہور احمد صاحب اے چیزا بماریت، بچاریت، احساس بکن۔ اے ہمارا مارگی کہ آ بلوچستان اسمبلی توکا علاقہ نمائندہ ایں، علاقہ، صوبہ توکا وزیر اور صاحب چے گوشاں حزب اقتدار توکا ایں۔ تو اے چیزانی بابت ءَ ما باز براں گپ جتا و انگہ ہم اے چیزا دیما شمئے آرگ لوٹیں کہ مارا ہمے گوشگ بی کہ شما چہ ابدوئی کار بکنے یا شما چہ جیرکا پنجگور ضلع کار بکنے۔ اے بدقسمتی ہے مئے علاقہ ءِ بگوشنے یا کہ مئے مہلوک ءِ کہ مئے وزیر کہ ہستیں بلوچستان توکا یک پاورفلیں وزیرے اور وزارت خزانہ ءِ منصب سرا نشتہ۔ اور آ ہمینچو کم از کم اے چیز بارہ ءَ سوچگ و فکر کنگ ءَ نہ انت کہ آیا منی حلقہ ءِ عوام انچو تکلیف انت۔ کم از کم منا اے احساس بہ بی کہ منی عوام آرا، منی حلقہ ءِ عوام آرا اے گوشگ بی کہ تو برو دگہ جاہے کار بکن۔ اے چیز بابت ءَ باید انت کہ آ بجیڑیت۔ پدا دگہ یک چیزے گیش کنگ لوٹاں کہ اے صرف اور صرف مئے حلقہ ءِ توکا بارڈر بند ایں، تفتان ءَ بارڈر پچیں، ماشکیل پچیں، اودا ماشکیل، جودر، تفتان و تاں کجا کہ بگوشے، تاں پنجگور ءِ چیدگی بیائے یا جیرک بیائے، پدا چہ ہمے حلقہ ءَ آ دیما بگوزے ابدوئی مند، آ نیمگا گوادر، یعنی چہ ہشکی ءَ بگرے، تفتان ءَ بگرے، تک گوادر ءَ بیائے جیونی ءَ، اے بارڈر، اے درہیں ایریا ہر جاگہ کہ ہشکین یا آپ ایں، درہیں جاگہ ہم بارڈر پچیں۔ بارڈر صرف اور صرف کہ بند ایں، آ حلقہ پی بی 45 ءِ حدود، بلیدہ زامران ایریا ءَ بند ایں، زامران ءَ بس۔ تو اشی واسطہ ما دگہ چے بسوچیں؟ ما ہمشی سمجھی کہ آیا اے قانون کہ ہستیں ریاست ءِ، اے صرف اور صرف مئے واسطہ ایں بس؟ اگر مئے واسطہ ایں تو مئے علاقہ چارگ بہ بی، اودا ہما علاقہ، ڈپٹی کمشنر کیچ، کمشنر مکران اور دگہ ہما ادارہ کہ ہستاں، ہمودا ادارہ چیزے کہ ہستاں، عسکری ادارہ کہ ہمودا ہستاں تو نشتگاں، آیانا تجویز جست کن گرگ بہ بی کہ آیا اے ایریا ءِ ذریعہ معاش دگہ ہستیں کہ شما اشانا گوشت کہ مثلاً دومی جاگہ ہم برے کار بکنے۔ اے نیستاں وجہاں۔ پدا اے تکلیف اے وڑا بی کہ مئے زامران مردمانا نہ مارا تربت ءَ بلیدہ لوگ ہست، انچو کہ ما منندیں مثلاً ماہ سرا یا ہفتگ سرا یا 10 روچ سرا مئے مردمیں ٹرپ لگی یا نہ مارا پنجگور جاگہ ہستیں۔ نو 10 روچا دگہ سیادے وارثے لوگا روگ نندگ و نہ بی یا 10 روچ، اودا اے سسٹم ٹیلیفونے ہم نیستاں آنگو زامران ایریا یا بارڈرانی سرا اور اودے نظام ہمے وڑایاں کہ اودا دیہاتی یک علاقہ اے اودا بہرحال، ساری انچو کہ من ترا گوشت، اودا دگہ ذریعہ معاش ہچ نی، ہمے بارڈر ایں۔ لہذا اے چیز سرا گورنمنٹ ادارہ اور انتظامیہ، سول انتظامیہ، کمشنر، ڈپٹی کمشنر اور مئے علاقہ نمائندہ آں گوں و خاص کر گوں میڈم زبیدہ جلال دستبندی ایں کہ انچو کہ آئی مئے مسئلہ علاقہ برتا تاں وزارت داخلہ یا شیخ رشید گپ جتا، اشانی بارہ ءَ بایدیں پدا دوبارہ چی بکناں اور ہمے مئے علاقہ ءِ مجبوری ءَ بسمجھت۔ اور ہنو عید ٹیم بے، ہنو عید ٹیم بے، مئے مردم ہمینچو بے روزگاراں کہ کسا عیدی ءِ زر نیستاں کہ وتی واسطہ یک پسے عیدی ءَ بزوری، بکشیت و چکاں بداں۔ و بازیں مردم ہنچیں ہستاں کہ آنی لوگاں یک لیٹرے پٹرول ہم گواہ نہ کنت۔ ہنوں چیزے روچا چہ ساری مئے رابطہ بوتا، لو میتگانی گاڑیاں پٹرول مان نیست، پرچا مئے پٹرول چما نیمگا اتکگاں، ہرچی چما نیمگا اتکا۔ روڈ ءِ آسراتی ہم نیست کہ مئے یک مریضے ما چودا بزوریں، تربتا بیائیں، شہرا بیائیں، سٹیا بیائیں، تو مارا 8، 9 گھنٹہ اندازہ لگی۔ بے روڈیا روڈ نیست۔ تو اے درہیں مشکلات مئے سرا اتکگاں، باید مئے علاقہ سرا رحم کنگ بہ بی اور مئے اے عرض و گزارشات گوشدارگ بہ باں اور گورنمنٹ ایشانی سرا فوراً ایکشن بزوری اور اے چیزا را گوں ما مدد بکاں تاکہ مئے مہلوک مجبور مہ بی تو یک نیمگے ہجرت ءَ در میت و علاقہ ختم مہ بی۔ واجہ، لس مہلوک بارڈرانی نزیک ءَ نشتگاں، اشانی گیشتر جیڑہ چی انت؟ اے سیمسر ءِ کہ استیں جیڑہ ہمش اتنت کہ من تئی دیما گوشت انت اور ہما دمگ ءَ من ترا گوشت۔ مئے سیمسر ءِ مستریں جیڑہ بلیدہ زامران ءِ مئے مہلوک ءِ کہ ہستیں بے روزگاری انت۔ مئے اے سیمسر ءِ نندوکیں مردم کہ ہستاں، اودا ذریعہ معاش تو بگوش یا وقت ءِ زند ءِ گوازینگ ءِ ہما اسباب کہ ہستاں، اودا ہچ چوشیں فیکٹری یا کاروبارے یا دگہ سہولتے و آسراتی چہ حکومت طرفا نیست کہ ما چاہیں چہ مستفید ببیں اور فائدہ بزوریں۔ تو مئے اودے مہلوک ءِ زند ءِ گوازینگ ءِ ذریعہ معاش کہ بوتا، مئے آ صرف بارڈر بوتا۔ مئے بارڈر ءِ بند بوگ ءِ سبب ءَ مئے مہلوکات، مئے جوان، مئے ورنا سک سرگردان انت۔ اور ما اے چیز ءَ احساس کنگا ایں اور خدشہ ہست ایں کہ خدا نخواستہ اے ورنا اگر چو مثلاً بے روزگار ببنت و اے مسئلہ دیرا بداریت، چہ ورنایاں بازیں ورنائے ہرابیں کارانی نیمگا سر جننت و رونت۔ مثلاً نشہ نیمگا یا دگہ ہنچیں کار، چاگردی خرابی ہستاں کہ آ خدا نخواستہ ملک واسطہ، علاقہ واسطہ اور دمگ واسطہ، درستانی واسطہ باعث، چے گوشنت، خرابی باں۔ تو چے خرابیانی ساری ءَ چونائی ءَ نشہ ءِ آماچیں مہلوکات اور نشہ ءَ انچو کہ شما سرپد ات کہ نشہ ءَ درہیں ملک پتاتا۔ تو اے جوان اگر شانہ کار مہ رسیت تو اے پدا مایوس بنت تو ہما طرفا مہ رونت۔ تو مئے اود ءِ ورنا جوان کہ بوتگاں ہرچی آ گیشتر گوں ہمے کارا دستگٹ بوتگاں، یکے گاڑی یے زرتا اور یکے مثلاً حمالی یے کتا، دگہ یکے ہوٹلے کشتا، دگہ یکے دکانے کشتا، ہمے حسابا مثلاً آ دستگٹ بوتگاں۔ بلے اگر اے دستگٹی آنی چانی دستا زنگ بہ بیت تو ما ہمے سرپد بیں کہ اے بے روزگاری آنی واسطہ، خرابیں راہانی واسطہ یک سببے بیت و یک چمشی سبب ءَ بوت کنت کہ مئے نوجوان ہرابی طرفا برواں۔ واجہ، ہمے کہ ٹوکن سسٹم بوگا ایں، رش و کش ایں، مردم لگت دیوکا ایں، تو منا لگت دے، من ترا لگت دیں، اے چون کنگ بہ بی کہ اے رش ختم بہ بی؟ ایشی بابت شما چی گوشے؟ اے ٹوکن سسٹم کہ ہستیں، اے جوڑ کنگ بوتا، اے ما ہمشی سمجھاں کہ اے ٹوکن سسٹم ءَ چہ لس مہلوک سک پریشان انت اور آیانی اے پریشانی کہ ہستیں ہمینچو دور شتا تو سمجھ کہ ہمینچو جہلانکی ءَ کہ مہلوک وت موتا اودا زنچک پہ زنچک انت۔ اور شما اشکنگا ہنچو سوشل میڈیا یا وت ہما پڑ توکا ات۔ ما ہمشی سمجھیں کہ اے ٹوکن سسٹم کہ ہستیں، اے ختم کنگ بہ بیت۔ ایشی واسطہ دگہ بازیں راہ ہستاں کہ آ اگر آ طریقہ بہ بنت تو یقیناً ما سمجھیں کہ مئے اے علاقہ ءِ اے ٹوکن سسٹم ءِ ناراضگی، وت موتی دست و گریبانی تو گوشے یا زنچک پہ زنچکی یا وت موتی تلخ کلامی و یکے دومی ءَ گوں ناراضی ہما چیز ختم بیت۔ آئی وڑا کہ چیزے منی ذہن توکا تجویز اتکا و لیکہ کہ ما شمارا گوشگ اش لوٹاں۔ امید کناں کہ شاں مئے ہما ادارہ کہ آ بارڈر ءَ گوں منسلکاں، تو آ ادارہ اے چیزاں نی سرا غور و فکر بکناں، یقیناً انشاءاللہ کہ بہتری کیت۔ آئی پیما کہ ہنو کہ مثلاً ہرچی کہ سیمسر ءِ گاڑیاں مند، دشت، تمپ یا بلیدہ، زامران، ہرچی کہ ہستاں، من درہیں ایریا نام گر، چونکہ مئے نیوز چینل ءِ نام بلیدہ زامران ایں، بلے اے درہیں ہرچی کہ سیمسری ایریا ہستاں، ڈسٹرکٹ کیچ ءِ کہ من گوشتہ، مثلاً بلیدہ، زامران، ہمے پیما مند و دشت و تمپ، کلگ، وکائی و تگران، تاں تربت سٹی توکا ہرچی کہ مئے سیمسر علاقہ ہستاں، زامران ءِ بلیدہ ءِ کہ من گوشتہ ساریا، ایشانی واسطہ ہمے گاڑیانا اجازت بہ بی کہ ہمے گاڑی صرف برواں اور چہ بارڈر ءَ آ نیمگ تیل بزوراں و یک پوائنٹے تربت ءَ بکناں۔ تربت آیانی پوائنٹ بہ بی، آرگ ءِ جاگہ بہ بی، منڈی بہ لگی، اودا منڈی بہ لگن۔ چما منڈیاں تربت ءَ چہ آ نیمگ، مثلاً ہوشاپ، آواران یا آ نیمگ ہرچی کہ آبادی ہستاں، چہ ڈسٹرکٹ کیچ ءَ چہ ڈن یا ڈسٹرکٹ کیچ ءِ ہرچی آ برزادی آبادیاں، آ گاڑیانا ہمے گوشگ بہ بیت کہ آ بیایاں صرف تربت منڈیاں چہ تیلاں بزوراں و دیما ببراں۔ اشی فائدہ اشی بیت کہ تربت ءَ منڈی لگن، تربت ءَ دکان کراہ باں، دکانداراں فائدہ رسی۔ ہمے پیما اودا کہ منڈی لگاں، ہمے مردم کہ منڈیاں چلائیناں، اشاناں ہم فائدہ رسی۔ اور ہمے پیما مردم اودا ہمالی کناں، مثلاً دکانانی توکا کار کناں۔ چے سببا چہ ہمے چیزا چہ آ سیمسری مردم کہ ہستاں، اودا آیانی کرا رش نبی۔ چوش کہ تو نوانوے، ابدوئی یا جالگی یا کہ آ دیما مند ءِ ہرچی کہ بارڈر ہستاں، آ ابدوئی بارڈر آ رش نبی۔ آ کہ رش نبی تو اے چیز، اے ہمے جنجال کہ ہستیں، مردمانی ودموت پریشانی اے ختم بیت۔ واجہ، مئے پروگرام وتی ہلاسی نیمگ ءَ روگ ءَ ایں۔ گڈ سر ءَ تو بلیدہ زامران ءِ ورناہانا، کماشانا، مہلوک ءَ را چے پیغام دیگ لوٹ؟ ما واجہ مئے بلیدہ زامران ءِ ورناہانا اے کلوہ دیگ لوٹاں کہ شمئے پیمیں ورنا کہ ہستن چاگرد ءِ توکا یک بلاہیں ڈیکی حساب انت۔ و مئے واسطہ شما بلیدہ زامران ءِ ہرچ مثبت فکریں جوان یک گنجے مانند ات و شمئے بہرحال اے جہد کہ شما شروع کتا بلیدہ زامران نیوز ناما و مئے بازیں برات کہ ادا چاگردا خیرکاری کنگا انت و شریں کار کنگا انت، مثلاً ڈاکٹر یار جان فاؤنڈیشن یا واجہ حاجی برکت صاحب یا دگہ مئے برات کہ ہستنت علاقہ توکا بلیدہ زامران یا مئے ہما مذہبی برادری اور مئے ہما علماء کرام، ما امید کنیں کہ شما درست ہمے حسابا اے فلاحی کارانی توکا و چاگرد ءِ دیمروی واسطہ ما شما درست ہمکوپگ ببیں و اتفاق ببیں و ما شما درست بایدیں یک جاگہ اے کاراں دیما ببریں تاکہ چاگرد مئے آسراتی ءِ نیمگا بروت اور ہمے پیما وانگ و زانگ ءِ بابتا اور شعور ما وتی جوانانی توکا پیدا بکنیں اور وتی حقا بلوٹیں اور مئے حق بایدیں مارا برسی۔ اور ما گوں نوجواناں بلیدہ زامران ءَ و بلکیں سجہیں حلقہ ءِ پی بی 45 ءِ یا درہیں علاقہ ءِ جواناں گوں ہمے دست بندی کناں کہ آ بیاں دیما و وتی حقانی لوٹا بکناں، وتی حقاں ہم بلوٹاں اور آ شعور مئے توکا چست بکناں یا پیدا بہ بیت تاکہ ما وتی ہما علاقہ ءِ دیمروی واسطہ اتفاق بہ بیں، ہم کوپگ بیں گوں یکے دومیا، پیر و جوان اور درہیں مکتب فکر یک جاگہ بیں و وتی علاقہ ءِ دیمروی واسطہ ما امید کناں کہ ما شما ہم کوپگ بہ بیں اور وتی بانداتی نسل ءَ را چہ ہرچ پیمیں سلکاریاں برکینیں اور آیانی آسراتی واسطہ و دیمروی واسطہ علاقہ ءِ و وتی نسل ءِ شریں طرفی ءَ برگ واسطہ ما جہد بکنیں۔ ہمے پیما کہ مئے شمئے علاقہ ءَ بلیدہ زامران ءَ منشیات ءِ خلاف ءَ یک تحریکے چست کت، الحمدللہ آ ہم روان دوانیں۔ ما امید کنیں کہ ہرچ سلکاری ءِ توکا ما شما ہمے ڈولا یک دست و ہم کوپگ بیں و ما امید کناں کہ مئے جوان، تعلیم یافتہ، مئے رائٹرز، مئے ادیب، مئے علماء کرام، مئے ہرچ سماجی خدمت کنوک یک دست بنت و علاقہ ءِ خدمت ءَ کناں اور وتی مہلوکات ءَ را یک شریں نیمگے ءَ برگ ءِ ہما اسباب جوڑ بنت، ہما اسباب، ہما سبب جوڑ بنت برگ ءِ دیم واسطہ۔ منتوار شما واجہ باز باز۔ واجہ محمد ابراہیم صاحب، تئی لک منتوار، تو وتی قیمتی وہد ءَ چہ مارا وہد دات۔ سلامت بات ئے۔ شرمندیں چاروکاں، اش ات مئے مرچی سرحال بارڈر ءِ بابت ءَ۔ و میر محمد ابراہیم ءِ ہیال و لیکہ شما گوش داشتاں۔ انشاءاللہ دگہ نوکیں سرحالی ءَ گونا شمئے دیما کائیں۔ من ءَ رحمت غلام ءَ اجازت بدیئے، شما بچارے بلیدہ زامران نیوز۔ اللہ ءِ میارے۔